تو پیارے ویور، السلام علیکم۔ میرا نام ہے ملک صفوان، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل آپ کے ولاگر۔ تو گائز، اڄ دی ولاگ شروع کرݨے ہیں۔ جیویں کہ ݙیہدے پئے سو اساں قربانی کیتی ہاسے، میرا نا ولاگ ڈھیر سارا پچھاں چلا ڳیا ہے، ہیں ڳالھوں میں اڄ ولاگ بݨیندا پیاں تے اڄ ہی یوٹیوب تے چڑھیساں۔ معذرت تھی ڳئی کیونکہ ڈھیر سارا پچھاں ولاگ چلا ڳیا ہے۔ تے اس توں بعد تہاکوں ݙساں کہ ساݙا اے جیڑھا وچھا کٹھا ہاسے نا، تے اوندا اے گوشت آیا پئے تے بڑی محنت دے نال اساں لڳے پئے ہیں، کوئی گوشت بݨیندے پئے ہیں۔ تے باقی نا اعتراض ڈھیر سارے لوگ کرن انڈیا والے، بھئی گوشت کھانن، پاکستانی اے کرن۔ اللہ تعالیٰ دا بڑا فضل و کرم ہے کہ ساکوں عید الاضحیٰ ملی ہے، یعنی کہ سال دے بعد رڄ دے گوشت کھانے ہیں عید الاضحیٰ والے ݙینہہ۔ تو چیک کر سڳدے وے گوشت ڈھیر سارا آیا پئے، ہݨ سارے جتنے ساتھی سیال ہن او سارے آئے ٻیٹھن، او سارے محنت کیتی کھڑن۔ تے باقی ہݨ تساں چیک کر سڳدے وے گوشت موٹا تازہ ہے، بڑا ہی اچھا خوبصورت گوشت ہے، کوئی نقص دی ڳالھ کائنی۔ تے ہݨ چیک کر سڳدے وے اے ٹوٹل تھیوݨ والے نظام، ول بعد وچ ایندی ونڈائیاں کریسوں، ونڈائی کر تے، تے ہݨ کپ گھدے سے مکمل تے پیو میݙا سیرا بݨیندا پیا ہئی تے اساں گوشت کٹ گھدے سے، ریسٹ کریندے ٻیٹھے ہاسے۔ تے ریسٹ کرݨ توں بعد ول تھوڑا جیہا ٻیا گوشت آ ڳیا، او کٹݨ پئے ڳئے۔ تے او کٹݨ توں بعد تہاکوں ݙکھیندا پیاں دل ہن، ایندے چار ٹکڑے کیتے سے۔ تے باقی ہݨ تساں چیک کر سڳدے وے، اتھاں کرا بڑی محنت دے نال سارے لوگ رلے ٻیٹھن تھئے تے او سارے کپی ٹکی ٻیٹھن گوشت کوں۔ بعد ایندا حصہ ونڈا ونڈو دے تے بعد اچ ایکوں ول تہاکوں ݙکھیسوں جی کتنے مݨ تھئے گوشت، او ول تہاکوں اینڈے ݙسیساں، ہنی تلا کائنی۔ تو گائز، جیویں کہ چیک کر سڳدے وے، مکمل جیڑھا ہے نا گوشت تیار تھی چکے تے ایکوں رلیندے پئے ہیں گوشت کوں، بھئی کوئی ثابت ٻوٹی نہ ودی ہووے۔ تے ہݨ رلاوݨ توں بعد ول اے ہیندے حصے کریندے پئے ہاسے۔ تے ہک حصے اچ جتنا جتنا آسی او بعد اچ ساکوں حالی میکوں کائنی پتہ زیادہ۔ تقریباً تہاکوں اندازے تاں ݙس سڳداں کہ 4 مݨ ہوسی تے 4 مݨ دے ست حصے کر سڳدے، مسئول وی نکلݨے، باقی تہاکوں پتہ ہوسی ہر شے۔ تے بعد اچ اے مکمل کرݨ توں بعد گوشت میں گھر چا ڳیاں تے باقی جیڑھے مسئول والے حصے ہن نا، اوکوں ونڈاوݨ پئے ڳئے سے، اوکوں انج کرݨ پئے ڳئے سے۔ گائز، اے گھر میں چا آیاں آپ تاں گوشت تے ایکوں ہݨ چاڑھ تے پکینے ول شام کوں مزے دے نال کھاسوں۔ تو گائز، ول گوشت رکھ تے میں سدھا آ ڳیاں، مسئول دا جیڑھا گوشت ہے نا، او علیحدہ کرݨا ہئی۔ تے علیحدہ کرݨ توں بعد، بعد اچ ول ایندا حصے کرݨے ہن، ول باقی جیڑھے مسئول گھنے ہوندن نا، انہاں کوں ݙیوݨا ہئی۔ تے گائز، چھوٹے چھوٹے حصے کر ݙتے سے، جتنا ادھا ادھا کلو دے، کلو کلو دے حصے کر ݙتے سے۔ تے باقی ہݨ چیک کر سڳدے وے، حصے کرݨ توں بعد ول مسئول والے آئے کھڑے ہوسن، ہݨ انہاں کوں ݙینے ہیں۔ تو گائز، جیویں کہ اے چیک کر سڳدے وے، ادھا مسئول ڳئے پیا۔ تے اڄ دی ولاگ دا کرنے اینڈ، تو اوکے، خدا حافظ۔